سڀئي دوست مدرسي جي هن 4 ديواري ۾ اچن. هن وقت اوهان جي سامهون مان پنهنجي دوست ۽ ڪلاس فيلو ۽ بچپن جي زندگي ڪافي گڏ گذري آهي، تمام شفيق دوست ۽ محترم دوست، شهيد اسلام جو ٻچڙو، انداز شهيد اسلام، للڪار انقلاب، حضرت علامه طارق خالد محمود سومرو صاحب جن جي خدمت ۾ گذارش ڪندم هو مائيڪ تي اچن ۽ اوهان کي گرمائين. نعري تڪبير. الله اڪبر جو جواب مجاهدن وانگر ملڻ کپي، جي شهيد جي ٻچڙي کي خبر پوي ته اڄ هي مجاهدن جو جلسو آهي، مجاورن جو جلسو ناهي. نعري تڪبير. اڃا مزو ناهي، هي توهان جي الله اڪبر جي صدا آمريڪا جي ايوان تائين پهچائڻ گهران ٿو. نعري تڪبير. هي الله اڪبر جي صدا اسلام آباد نيازي تائين پهچائڻ گهران ٿو ته اوسيتائين آواز پهچي، هن ڌرتي تي مجاهد موجود آهن، جيڪڏهن تو اسلام جي خلاف بڪواس ڪئي ته هي مجاهد پنهنجن سينن سان ڪفن ٻڌي ڪري ميدان ۾ نڪرندا. نعري تڪبير. شان رسالت ختم نبوت، شان رسالت ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جمعيت علماء اسلام حضرت علامه طارق خالد محمود سومرو. ۽ سڀني دوستن جي خدمت ۾ گذارش آهي ته پوين دوستن کي تڪليف نه اچي، بلڪل ويهي رهو، مڪمل ادب ۽ احترام سان، مڪمل سانت سان شهيد جي ٻچڙي جو خطاب ٻڌو. سڀني دوستن جي خدمت ۾ گذارش آهي ته سڀ دوست مڪمل سانت ادب ۽ احترام سان ويهي رهن. هن وقت اوهان جي سامهون شهيد جو ٻچڙو اوهان سان مخاطب ٿيندو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: من آخر كلامه لا إله إلا الله فدخل الجنة. وقد قال عليه الصلاة والسلام: أنا خاتم النبيين لا نبي بعدي. وقد قال عليه الصلاة والسلام: أصحابي كالنجوم، فبأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: خيركم من تعلم القرآن وعلمه. وقد قال عليه الصلاة والسلام: العلماء ورثة الأنبياء، أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان سان هن عظيم الشان فقيد المثال تحفظ ختم نبوت و دستار فضيلت ڪانفرنس ۾ الله جي پاڪ قرآن جي محفل ۾ رات جي هن پهر ۾ برادران اسلام قاري مولا بخش چانڊيو صاحب ۽ قاري الله بخش چانڊيو صاحب جن جي دعوت تي يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. رات جو ڪافي حصو گذري چڪو آهي ۽ اڃا پوئتي مهمانان گرامي موجود آهن، جن جا ايمان افروز بيان به ٿيندا. ۽ مان محسوس ڪيان ٿو ته ساٿي به ٿورو ٿورو ٿڪجي پيا آهن، ڇو ته اسر کان غالباً پروگرام هليو آهي. پڪا ئي نه ڪيو، لازم پاڻ ۾. نعره تڪبير شان محمد مصطفيٰ. قاري صاحب ٻه ٽي نعرا هنيا ته ڪم تيار ٿي ويندو. الله اڪبر ڪبيرا. بهرحال مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو. دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ اوهان کي صحيح سمجهڻ جي توفيق عطا فرمائي. تقريبن اٺن حافظ سڳورن جي دستار ٿي، جن پنهنجي سيني ۾، جن پنهنجي دل ۾ الله جي پاڪ قرآن کي محفوظ ڪيو. ڏسڻ ۾ لاڳي حافظ سڳورا. نه ته ائين ٿورو سري جو هيڏي جڳهه آهي. ابا جڳهه گهڻي آ جا ويهي رهو يا ڪجهه ٿيو پوين دوستن کي پريشان ٿا ڪيو. مان عرض ڪيم ڏسڻ ۾ توهان کي حافظ سڳورا، قاري صاحبان يا عالمان ئي ڏسڻ ۾ سادڙا نظر ايندا. ويندو نه هر ڪو چوندو فقير ماڻهو آهي مڙئي. رڳو چڱو ماڻهو ويندو، ڪو ڀوتار، ڪو سردار، ڪو خان، ڪو نواب ويندو ته ماڻهو چوندو سائين وڏو ماڻهو ٿو وڃي. ها ڀائي ٿيندو آهي نه. حافظ سڳورو ننڍو ماڻهو، ڀوتار وڏو ماڻهو. پر مان ساٿين کي چوندو آهيان توهان ڀليا هو، الله جو قسم. حافظ سڳوري جي توهان جي نظر ۾ عزت گهٽ آ، الله جي نظر ۾ ان حافظ سڳوري جو وڏو شان آ. رب فرمايو، شهر رمضان الذي انزل فيه القرآن. ابا توجه آهي نه؟ مان جلدي مختصر وقت ۾ ٻه ٽي ڳالهيون سمجهايان ٿو. رمضان جو مهينو ڪيڏين برڪتن وارو، ڪيڏي شان وارو مهينو آ، فضيلت وارو مهينو آ. اهو رمضان ايڏي وڏي شان وارو ڇو بڻيو؟ رب ٻڌايو، چئي ٿو شهر رمضان الذي انزل فيه القرآن. رب ٿو چئي رمضان برڪتن وارو بڻيو ڇو ته رمضان جي مهيني ۾ مان پنهنجو ڪلام مقدس نازل ڪيو. سبحان الله ۾ سستي ٿيندي ته پوء گهٽ نه ٿيندي توهان کي. اڌ تقرير مون کي ڪرڻي آهي، ٽي حصا تقرير توهان کي ڪرڻي آهي انشاء الله. ۽ رمضان المبارڪ جي مهيني ۾ ليلة القدر جي رات، اوهان ٻڌي اٿو ليلة القدر جي رات ڪيڏي وڏي شان واري رات آ، ڪيڏي وڏي مان واري رات آ، ڪيڏي وڏي مرتبي ۽ فضيلت واري رات آ. اها ايڏي وڏي شان واري ڇو بڻي؟ رب ٻڌايو، رب ٿو چئي، انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر. توجه ڪجو مسلمانو، رب ٿو فرمائي اها ليلة القدر واري رات، ان رات ۾ مان رب ڪريم پنهنجو ڪلام مقدس نازل ڪيو. الله جو پاڪ قرآن جنهن مهيني ۾ نازل ٿيو اهو مهينو شان وارو. الله جو پاڪ قرآن جنهن رات ۾ نازل ٿيو اها رات برڪتن واري. اڃا ٿورو اڳتي نظر ڪر، ان ڪلام الله کي نازل ڪرڻ وارو ڪير آهي؟ اوهان پڪ اٿو نه ته پوء ڳالهايو نه. قرآن کي نازل ڪرڻ وارو ڪير آ؟ محبت سان ڪير آ؟ آواز ٻڌڻ ٿو چاهيان، ڪلام الله کي نازل ڪرڻ وارو ڪير آ؟ الله. ۽ ان ڪلام الله جو پيغام کڻي اچڻ وارو نوراني مخلوق جو سردار جناب جبرائيل عليه السلام. سبحان الله ۾ سستي نه ٿئي محبت سان. قرآن کي نازل ڪرڻ وارو ڪائنات جو الله، ان قرآن جو پيغام کڻي اچڻ وارو نوراني مخلوق جو سردار جناب جبرائيل عليه السلام ۽ اهو قرآن جنهن شخصيت جي مٿان نازل ٿيو اها شخصيت آمنه جو لال. هاڻي ذرا نظر ته وجهو. ان قرآن کي نازل ڪرڻ وارو رب ڪيڏي وڏي شان وارو آهي. قرآن جو پيغام کڻي اچڻ وارو جبرائيل ڪيڏي وڏي شان وارو آهي. قرآن جنهن شخصيت جي مٿان نازل ٿيو ٻنهي جهانن جو سردار آمنه جو لال ڪيڏي وڏي فضيلت وارو آهي. هاڻي ان مان اندازو هڻو ته حافظ سڳورو جنهن جي دل ۾ الله جو پاڪ قرآن آهي اهو ڪيڏي وڏي شان وارو هوندو. خدا جو قسم ماري توجه ڪجو. رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو بسم الله الرحمن الرحيم. انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. او مسلمانو هن قرآن کي نازل ڪرڻ وارو ڪائنات جو الله اهو ڪائنات جو الله جنهن سڄي ڪائنات کي خلقيو، جنهن آسمانن کي خلقيو، جنهن زمينن کي خلقيو، جنهن سج، چنڊ ۽ تارن کي خلقيو، جنهن سمنڊن ۽ دريائن کي خلقيو، اهو ڪائنات جو الله، جنهن جانورن ۽ درندن کي خلقيو، جنهن پکين ۽ پرندن کي خلقيو، اهو ڪائنات جو الله، جنهن انسانن، جنن ۽ فرشتن کي خلقيو. او مسلمانو! ڪم و پيش رب جا سوا لک نبي آيا، حضرت آدم صفي الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت نوح نجي الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت ابراهيم خليل الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت اسماعيل ذبيح الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت يوسف صديق الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت دائود خليفة الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت موسيٰ ڪليم الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، حضرت عيسيٰ روح الله کي خلقڻ وارو ڪائنات جو الله، سڀ کان آخر ۾ امام الانبياء آيو، خاتم الانبياء آيو، شافع روز جزا آيو، منهنجي سائين کي هن دنيا جي اندر موڪلڻ وارو ڪائنات جو الله، اهو ڪائنات جو الله، رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو، فرمائي الله لا اله الا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. او مسلمانو جو ٻڌايو ڪائنات کي خلقڻ وارو ڪير آ؟ آواز بلند ڪيو. آسمانن کي خلقڻ وارو ڪير آ؟ زمينن کي وڇائڻ وارو ڪير آ؟ سج چنڊ تارن کي خلقڻ وارو ڪير آ؟ انسانن جنن کي خلقڻ وارو ڪير آ؟ هن نوراني مخلوق کي خلقڻ وارو ڪير آ؟ عزتن جو مالڪ اڪيلو الله، ذلتن جو مالڪ اڪيلو الله، رزق روٽي ڏيڻ وارو اڪيلو الله، زندگيء جو مالڪ اڪيلو الله، اولاد ڏيڻ وارو اڪيلو الله. الله اڪبر! اڄ دنيا تي نظر ڪر، خدا جو قسم ڪو توکي ڪنهن پير جي سامهون جهڪندي نظر ايندو، ڪو فقير جي سامهون جهڪندي نظر ايندو، ڪو ذاڪر جي سامهون جهڪندي نظر ايندو، ڪو سوار جي سامهون جهڪندي نظر ايندو، ڪو جهنگي، ڪنڊي ۽ ڏنڊي جي سامهون جهڪندي نظر ايندو. او مسلمانو! عبادت جي لائق ڪو پير نه ٿو، سجدي جي لائق ڪو فقير نه ٿو، سڏ جي لائق ڪو جهنڊو، ڪنڊو ۽. سجدي جي لاء ڪير آ؟ محبت سان ڪير آ؟ الله جو آواز مون تائين توڙي سجدي جي لاء ڪير آ؟ هاڻي تازو مان جهٽپٽ ۾ 27 رمضان مبارڪ جي رات منهنجا ساٿي ملا چي ته تراويح پڙهائڻ وياسين زندگي ۾ پهريون دفعو اسان ڳوٺ وارن کي سڏيوسين بابا اچو توهان به تراويح پڙهو. نماز آ رمضان جي ستاويهين جي رات آ بابرڪت رات آ توهان به رب جي رحمتن جي گهيري ۽ ڦيري ۾ اچو. چيائين ڳوٺ وارا چوڻ لڳا بابا اهي نمازون توهان پڙهو اسان ته رب کي به نٿا سڃاڻون اسان جو رب پير مرشد فقير هر شيء اسان جو پير آ. الله جو قسم ذميداري سان ڳالهايان ٿو رب جو قرآن منهنجي سامهون پيو آهي. پوء مان انهن ساٿين کي چيم مان چيم بابا انهن کي توهان چئو ها نه جيڪڏهن توهان جو پير ايڏو پهتل آهي ته پوء پنهنجي پير کي چئو بابا جڏهن تون فوت ٿيندين نه اسان توکي غسل نه ڏينداسين پنهنجو غسل پاڻ پاڻ ڏجانء پاڻ کي. ايڏو پهتل آ. ها سائين. پوء مان چئو نه پنهنجي پير کي چئجانء بابا اسان ڪفن نه ڏينداسين پنهنجو ڪفن مارڪيٽ مان وٺي اچجانء سبجانء پاڻ پائي پوء اسان کي سڏجانء پوء اسان اينداسين. ۽ تنهنجو پير ايڏو پوتل آ پوء ان کي چئو ها نه بابا جڏهن تون ڪفن بفن پائين نه تنهنجي کٽ پاڻ اڏي اسان ڪل حسين توکي ڪيئن ڏيون تون ايڏو پوتل ٻانهو آ تنهنجي کٽ پاڻ اڏي جنازي گاهه تائين پهچي بس پوء اسان وٺي جنازو پڙهنداسين تنهنجو. مان چيومان ائين ٿيندو؟ چيائين نه ٿيندو. مان چيم پوء باقي. الله اڪبر ڪبيرا. پر رب جي رحمت تي نگاهه ڪيو رب جو قسم رب پنهنجن کي به ڏئي ٿو پراين کي به ڏئي ٿو. سبحان الله ۾ سستي نه ٿئي. رب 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 پنهنجن نيڪ ٻانهن کي ڏئي ٿو ته خدا جو قسم رب انهن کي به ڏئي ٿو جيڪا رب جي در تي اچڻ جي لاء تيار ئي ناهن. پوء مون کي چوڻ ڏي نه. ثنا خان پت پتا هي خدايا دم بدم تيرا. ثنا خان پت پتا هي خدايا دم بدم تيرا. زمين و آسمان تيري هي لوح و قلم تيرا. جو دنيا ۾ تيرا کھا ڪر تيري شڪوه ڪري يا رب. تعجب هي ڪه اس پر ڀي رهي لطف و ڪرم تيرا. چئو ته اڄ کان پوء هيء پيشاني جهڪندي ته الله جي چوکٽ تي جهڪندي. آهي ڪو هن آهي آهي ڪو واعدو ڪرڻ وارو انشاء الله ٻئي ٻئي هٿ فضا ۾ بلند ڪري چئو انشاء الله. الله سائين جزاء خير ماني توجه ڪيو. قرآن کي نازل ڪرڻ وارو ڪير؟ وقت مختصر آ سستي نه ٿئي سبحان الله ۾. قرآن کي نازل ڪرڻ وارو ڪير؟ قرآن جو پيغام کڻي اچڻ وارو ڪير؟ حضرت جبرائيل عليه السلام. او مسلمانو! دنيا تي نظر ڪر، توکي دنيا جي اندر قسمن قسمن جا سردار نظر ايندا. سائين هي چانڊين جو سردار، هي مگسين جو سردار، هي کوسن جو سردار، هي رندن جو سردار، هي بروهين جو سردار، سائين هي چتوئين جو سردار، هي جمالين جو سردار، هي سومرن جو سردار. الله اڪبر ڪبيرا. توکي دنيا جي اندر جيتريون قومون نظر اينديون، توکي اوترا سردار نظر ايندا، ليڪن حضرت جبرائيل عليه السلام جي شان تي نظر ڪر، رب انسانن کي به خلقيو، رب جنن کي به خلقيو، رب فرشتن کي به خلقيو، توکي فرشتن جا چار وڏا سردار نظر ايندا، حضرت ميڪائيل عليه السلام، حضرت عزرائيل عليه السلام، حضرت اسرافيل عليه السلام، ليڪن ان فرشتن جي مخلوق جي ۽ نوراني مخلوق جو سردار توکي نظر ايندو ته حضرت جبرائيل عليه السلام نظر ايندو. او مسلمانو! اهو جبرائيل عليه السلام نوراني مخلوق جو ته سردار آ، پر رب محمد جو قسم ان جبرائيل تي نظر ڪر، توکي اهو نوراني مخلوق جو سردار مديني جي مير جي در جو دربان نظر ايندو. الله اڪبر معراج واري رات جڏهن حضرت جبرائيل عليه السلام رب جي اجازت سان رب جي. حڪم سان منهنجي سائين جي خدمت ۾ آيو. اڃا اڳتي نظر ڪر، جڏهن منهنجي سائين جي ولادت ٿي، اما آمنه سائڻ فرمائي ٿي، جڏهن مان پنهنجي ٻچي جي چهري انور تي نظر ڪيو، ايڏو حسين هو، ايڏو حسين هو، ايڏو جميل هو، ايڏو جميل هو، جو مان چيم اهڙو حسين مان پنهنجي سڄي زندگيء ۾ ناهي ڏٺو. الله اڪبر! ڏاڏو جناب عبدالمطلب آيو، جڏهن پوٽي تي نظر پئي، چوڻ لڳو، هو ته شام جي علائقن ۾ ويو هو، مڪو گهميو آ، وڏا وڏا علائقا گهميو آ، وڏا وڏا قبيلا ڏٺا آهن، ليڪن ههڙو حسين مان پنهنجي زندگيء ۾ ناهي ڏٺو. چاچا آيا، جڏهن حضور جي چهري تي نظر پئي، چوڻ لڳا، ههڙو حسين اسان ڏٺو ئي ناهي. مڪي وارا آيا، جڏهن حضور جي چهري تي نظر پئي، چوندا، ههڙو حسين اسان ڏٺو ئي ناهي. او مسلمانو! جملي کي ضايع نه ڪجانء، هيڏانهن نوراني مخلوق جو سردار آيو، جڏهن جناب جبرائيل عليه السلام جي نظر منهنجي سائين جي والضحيٰ واري چهري تي پئي، منهنجي سائين جي حسين چهري تي پئي، منهنجي سائين جي جميل چهري تي پئي، منهنجي سائين جي چمڪندڙ چهري تي پئي، حضرت جبرائيل چوڻ لڳو، قلبت مشارق الارض ومغاربها. توهان دنيا وارن ته دنيا کي ڏٺو آ. سبحان الله ۾ سستي ٿيندي مان وعظ پورو ڪندس. مان ساٿين کي چوندو آهيان بابا ماڻهو شرم ان ڳالهه ۾ ڪري جيڪو ڪو گناهه جو ڪم هجي. ماڻهو نماز نه پڙهي شرم ڪري حيا ڪري. رمضان جا روزا نه رکي شرم ڪري حيا ڪري. الله پناهه ڏي ڪو شراب پيئي ٻڏي مري شرم ڪري حيا ڪري. ها سائين. سبحان الله ۾ شرم ڪرڻ جي ضرورت ناهي ڇو ته سبحان الله ۾ ثواب ئي ثواب آهي. مان چاهيان ٿو ته توهان جي اعمال نامي ۾ ٺيڪ ٺاڪ نيڪيون لکجن. ابا جن جن کي نيڪيون نٿيون کپن پنهنجا وري هٿ فضا ۾ بلند ڪن. ماشاءالله ماشاءالله. ڀلا جيڪي نيڪيون ڪمائڻ لاء ويٺا آهيو گڏجي محبت سان ته چئو سبحان الله. ۽ معني معني ته مديني جا مير منهنجي سائين فرمايو ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. چيو ته مديني جو مير سچو آ. چئو ته بابا هي ٻئي هٿ فضا ۾ به چئو آمنه جو لال. ڇو ته رب ڪلام مقدس ۾ آوازو ڏنو فرمائين وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ. الله اڪبر وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. او دنيا وارو زبان ته منهنجي محبوب جي هوندي آ پر ان زبان مان نڪرندڙ ڪلام مان الله جو هوندو آ. ان منهنجي سائين فرمايو، ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. بابا ترجمو ڪيان؟ ها سائين ٻڌڻ جو موڊ آهي؟ پوء عمل به ڪرڻو پوندو. منهنجي سائين فرمايو ٻه ڪلما آهن جيڪا رب الرحمان کي ڏاڍا پيارا آهن. ڪي جملا تنهنجي سردار کي وڻن، ڪي ڀوتار کي وڻن، ڪي خان کي وڻن، پر ٻه ڪلما رب الرحمان کي ڏاڍا وڻندا آهن. الله جو قسم. منهنجي سائين فرمايو ٻه ڪلما آهن جيڪا رب الرحمان کي ڏاڍا پيارا آهن. منهنجي سائين فرمايو جيڪا زبان تي ڏاڍا هلڪا آهن، ڏاڍا سولا آهن. ۽ منهنجي سائين فرمايو جيڪا قيامت جي ڏهاڙي عملن واري ترازوء ۾ ميزان ۾ ڏاڍا ڀاري ۽ ڳور آهن. منهنجي سائين فرمايو اهي جملا هي اٿو، اهي ڪلما هي اٿو، سبحان الله وبحمده سبحان الله العظيم. هاڻي جيڪا ساٿي چاهين ٿا ته قيامت جي ڏهاڙي اسان جي عملن وارو ميزان، ترازو، ڳورو ٿئي، سبحان الله سان انهن جي زبان خاموش نه رهي. اڃا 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 مگر پويان پويان بنگلاديش وارا به محبت سان گڏجي چئو سبحان الله. هاڻي توجه ڪر. حضرت جبرائيل چوڻ لڳو قلبت مشارق الارض ومغاربها. او دنيا وارو توهان ته دنيا کي ڏٺو آ. توهان ته دنيا جا علائقا گهميا آهن، توهان ته شام تائين ويا آهيو. الله اڪبر قلبت مشارق الارض ومغاربها لم ار احد اجمل افضل اشرف احسن من محمد صلي الله عليه وسلم. چئي ٿو مان حضرت جبرائيل سڄي ڪائنات کي ڏٺو آ، رب جا سوا لک نبي آيا، مان حضرت آدم صفي الله کي به ڏٺو، حضرت نوح نجي الله کي به ڏٺو، حضرت ابراهيم خليل الله کي به ڏٺو، حضرت اسماعيل ذبيح الله کي به ڏٺو، چئي ٿو مان حضرت يوسف صديق الله کي به ڏٺو، حضرت دائود خليفة الله کي به ڏٺو، حضرت موسيٰ ڪليم الله کي به ڏٺو، حضرت عيسيٰ روح الله کي به ڏٺو، چئي ٿو سڄي دنيا جو علم ڏٺو آ، سڄي دنيا جو حسن ڏٺو آ، سڄي دنيا جو جمال ڏٺو آ، الله جو قسم چئي ٿو لم ار احدا اشرف احسن افضل من محمد صلي الله عليه وسلم، چئي ٿو مان جبرائيل سڄي ڪائنات ۾ اهڙو حسين ڏٺو ئي ڪونهي. الله اڪبر هي مديني جي مير جو حسن حسن واري توجه ڪر اڄ قرآن کي نازل ڪرڻ وارو ڪير آ محبت سان ڪير آ ڪائنات جو الله قرآن جو پيغام کڻي اچڻ وارو ڪير آ حضرت جبرائيل عليه السلام توهان کي ياد هجي حضرت جبرائيل عليه السلام قرآن ڪهڙي مهيني ۾ نازل ٿيو آ رمضان جي مهيني ۾ ڪهڙي رات ۾ نازل ٿيو آ ليلة القدر، ليلة القدر جي رات، رب کي خبر آ ڪهڙي رات آ، ليلة القدر جي رات، واري توجه ڪر. ۽ قرآن جنهن شخصيت جي مٿان نازل ٿيو اها شخصيت ڪهڙي آ؟ ٻڌڻ ٿو چاهيان ڪير آ؟ آمنه جو لال، تنهنجو سائين منهنجو سائين. اسان جو سائين جنهن جي شفاعت جي آسري توهان سان جيئون ٿا الله جو قسم. اهو به ته عجيب منظر هوندو قيامت جي ڏهاڙي جو سوا لک نبي چوندا نفسي نفسي ليڪن جڏهن منهنجي سائين وٽ قافلو پهچندو سائين حالت ڏاڍي خراب آهي سائين مهرباني ڪيو نه رب کي ٻاڏايو رب کان دعا حساب ڪتاب شروع ٿئي خدا جو قسم مديني جو مير قيامت جي ڏهاڙي به پنهنجي پيشاني رب جي چوڪڙ تي جهڪائيندو. ۽ جن ڪلمو پڙهيو آ نه لا اله الا الله محمد رسول الله چئو صلي الله محبت سان چئو صلي الله عليه وسلم جن پنهنجي زندگي ۾ شرڪ نه ڪيو جن پنهنجي زندگي ۾ شرڪ نه ڪيو يقين ڄاڻو ته گنهگار هر انسان آ. جيڪڏهن رب کي به مڃون ٿا، آمنه جي لال کي به مڃون ٿا، نماز پڙهون ٿا، روزا رکون ٿا، هلڪي ڦلڪي فرضي عبادت ڪيون ٿا، يقين ڄاڻو ۽ عالمن جي محبت جي صدقي، طالبن جي محبت جي صدقي قيامت جي ڏهاڙي سائين جن جي شفاعت ضرور نصيب ٿيندي انشاء الله. هاڻي واري توجه ڪر. اڄ قرآن جنهن شخصيت جي مٿان نازل ٿيو اها شخصيت آمنه جو لال. جملو ياد اچي ته مان جملو ڇڏيو معني توجه ڪجو. اهو نوراني مخلوق جو سردار توهان کي آمنه جي لال جو دربان نظر ايندو. معراج واري رات الله اڪبر او مسلمانو هڪ طرف حضرت موسيٰ ڪليم الله ٻئي طرف آمنه جو لال حضرت موسيٰ ڪليم الله رب کي ٻاڏائي ٿو رب کي ايلاز ٿو ڪري چئي ٿو ربي ارني او منهنجا الله مون کي پنهنجو ديدار ڪراء او منهنجا الله مون کي پنهنجو ديدار ڪراء رب ٿو فرمائي لن تراني او موسيٰ مان الله کي نه ڏسي سگهندين مان الله جو ديدار نه ڪري سگهندين هاڻي توجه ڪجانء هڪ طرف حضرت موسيٰ ڪليم الله ٻئي طرف آمنه جو لال منهنجو سائين آرامي آ ڪوئي ايلاز ناهي، ڪائي سفارش ناهي، ڪائي ڊمانڊ ناهي. حضرت جبرائيل عليه السلام منهنجي سائين جي خدمت ۾ آيو، منهنجي سائين کي ننڊ مان بيدار ڪيائين. اي جبرائيل خير ته آهي، ڪيئن آيو؟ چئي ٿو يا رسول الله صلي الله عليه وسلم سائين رب موڪليو آ، اڄ زمينن کان آسمانن تي هلڻو آ، اڄ فرشن کان الله جي عرش تي هلڻو آ. منهنجي سائين تازو وضو ڪيو، توجه ڪجو مسلمانو، منهنجو سائين جنت جي سواري براق تي سوار ٿيو، مڪي کان مديني، مديني کان بيت المقدس. تڪبير آل مصطفيٰ آل صحابه آل اهل بيت. نعرو لڳي ته پوء نعري جو جواب آخر تائين مجاهدن وانگر اچڻ کپي. نعري تڪبير آل مصطفيٰ آل صحابه حضرت صحابه شهيد جا قاتلن تي شهيد جا قاتلن تي ان حڪومت بيغيرتي تي عمران بدمعاش تي. ڊگها ته ناهيو نه؟ پريشان ته نه ٿيا هئو نه؟ خدا يقين ڪيو عمران نيازي ڏاڍو پريشان آهي. الله ڪري خير شر نه مولوي ڪنهن جي ڪڍ پون. الله اڪبر ڪبيرا. موت ميڻو ناهي موت اچڻو آهي. هو ڀلا ڪنهن پير کي چئو بابا تون قيامت تائين زنده رهي ڏيکار. ها سائين اهي ڳالهيون ٿا ڪيون ساٿي ناراض ٿا ٿين. بابا حق سچ ٿا ڳالهايون. ها سائين چئون ٿا مرڻو آ. ڪنهن پير کي چئو قيامت تائين جيئرو رهي ڏيکاري جي مولوي صاحب تون ته ساڙ ٿو ڪرين. بابا وڃون ته وڃون ڪاڏي. ها سائين. موت ميڙو ناهي الله جو قسم بلڪه دين اسلام جي خدمت ۾ مدارس مساجد جي دفاع ۾ صحابه جي ناموس جي تحفظ ۾ آمنه جي لال جي ختم نبوت جي تحفظ ۾ موت اچي ته ٻيو ڇا کپي. پوء ان ڪري پريشان به نه ٿيو، ڊڄو به نه، نعرو لڳي ته جواب به مجاهدن وانگر اچي. لگاتا ٿا جب نعرا. سبحان الله صرف مجاهد چئو. هر جائي سبحان الله نه چئو، يڪ جائي سبحان الله چئو. ٻڌڻ سبحان الله ٻڌڻ ٿو چاهيان. لگاتا ٿا جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا لگاتا ٿا جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا حڪم ديتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ ديتا ٿا. هاڻي نعرو هڻو به مجاهدن وانگر نعري جو جواب به مجاهدن وانگر اچڻ کپي. تڪبير شان مصطفيٰ شان صحابه علماء حق علماء توبه. مسجد اقصيٰ ڪهڙي آ؟ بيت المقدس مسجد اقصيٰ جنهن جي پهريان نبي پنهنجو چهرو ڪري نماز پڙهندا ها. جڏهن سائين جن آيا سائين جن کي دل ۾ خيال آيو منهنجي ڏاڏي ابراهيم خليل الله ڪعبة الله کي تعمير ڪيو جيڪر رب اجازت ڏي ته منهن ڪعبة الله ڏي ڪري نماز پڙهون. هلندڙ نماز ۾ رب جو حڪم آيو، منهنجا محبوب تنهنجي دل ٿي چئي نه چهرو ڪعبة الله ڏي ڪر، اڄ کان پوء قبلو ڪعبة الله کي مان رب بڻائي ڇڏيو آهي. بيت المقدس جو به وڏو شان آ، وڏو شان آ، وڏو شان آ. اهو بيت المقدس جتي اڄ يهودو ۽ نصارن جو قبضو آ. اهي فلسطيني جيڪي بيت المقدس جي تحفظ جي جنگ ٿا وڙهن، اها مسجد اقصيٰ جو معراج واري رات، جنهن رب پنهنجي قدرت سان سوا لک نبين کي اتي جمع ڪيو هو. نبي بيٺا آهن، انتظار ۾ آهن ته مصلو ڪنهن کي ملندو؟ حضرت آدم صفي الله سوچي پيو. مان ڏاڏو هان، مصلو مون کي ملندو، باقي سڄي منهنجي اولاد آ. حضرت نوح نجي الله سمجهي پيو مصلو مون کي ملندو، حضرت ابراهيم خليل الله سمجهي پيو مصلو مون کي ملندو، ليڪن جڏهن آمنه جو لال آيو، رب فرمايو منهنجا محبوب جنهن محفل ۾ تون هوندين ان محفل ۾ ٻئي ڪنهن کي مصلي تي بيهڻ جي اجازت ئي ناهي. ڏاڍا چئجو سبحان الله. اهو بيت المقدس جيڪي حضرت عمر رضي الله تعالٰي عنه فتح ڪيو هو، اهو بيت المقدس جيڪي سلطان صلاح الدين ايوبي فتح ڪيو هو، اڄ ان بيت المقدس تي يهودن ۽ نصارين جو قبضو آ. خدا جو قسم مان سلام عقيدت ٿو پيش ڪيان پنهنجي فلسطيني مجاهد ڀائرن کي. جن کي هٿيار ته ڪونهي، جن کي ميزائل ته ڪونهي، خدا جو قسم گليلن تي يهودين جو جيئڻ جنجال ڪري ڇڏيو اٿن. ان وقت کي ياد ڪر نه 313 بدر ۾ جڏهن مديني جي مير جا صحابي اور هزارن جو لشڪر هو. صحابه وٽ کجين جون ڇڙيون هيون. صحابه وٽ کجين جون ڇڙيون هيون. ڪافر وڏا تير وڏا ڪمان وڏا نيزا جڏهن 313 ميدان ۾ لٿا ته ڪافرن کي رستو نه پيو ملي. ها جڏهن فلسطيني ميدان تي نڪتا آهن انهن يهودين کي رستو نه پيو ملي. پر مسلمانو خدا جو قسم وقت آ متحد ٿيڻ جو. اي وقت آ متفق ٿيڻ جو مسلمانو. اڄ بيت المقدس هٿن مان ويندو، توهان چوندا اسان کي ايتري طاقت ڪونهي، سڀاڻي ڪعبة الله هٿن مان ويندو، توهان چوندو اسان کي طاقت ڪونهي، سڀاڻي مدينو روضه اطهر هٿن مان ويندو، توهان چوندو اسان کي طاقت ڪونهي، مسلمانو مسلمانن جي طاقت هٿيار ناهي، رب محمد جو قسم مسلمانن جي طاقت ڪائنات جي رب تي توڪل ۽ ڀروسو آ. نعري تڪبير يهودن نصارن تي يهودن نصارن تي نبي جي گستاخن تي صحابه جي دشمنن تي. ڇو ته انشاء الله انهن ظالمن سان جيڪڏهن اڳواڻن اعلان ڪيو ته مهاڏو اٽڪائينداسين. ڇو ته بيت المقدس جي چوڪيداري ڪنداسين. ڇو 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 ته انشاء الله مسجد اقصيٰ جي چوڪيداري ڪنداسين. جيڪا مجاهد اهو انشاء الله ڇو. ڇو ته محفل ۾ اسان جو يقين آ فرشتا ويٺا آهن نالا لکن ٿا. اڄ رب جي بارگاهه ۾ ويندا رب تنهنجي فلاڻي ٻانهي به مسجد اقصيٰ جي تحفظ جو واعدو ڪيو آهي. ها ته مڃڻو ته آهي نه هلڻو آهي نه پر واعدو ڪيو ته انشاء الله عالمن جو ساٿ ڏينداسين. انشاء الله جي صدا ٻڌڻ ٿو چاهيان. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. وقت پورو ٿيڻ وارو محبت سان چئو سبحان الله. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. آ مرڻو هر ڪنهن ماڻهوء کي پر ائين نه مرنداسين ساٿي. ڪو ٻارڻ ٻاري وينداسين ڪو رنگ رچائي وينداسين. مرنداسين مگر ملڪ کي آزاد ڪنداسين، سينن کي ستمگر اسين فولاد ڪنداسين، ورثي ۾ ڇڏينداسين نه پوين لئه غلامي، ان ڪوڙهه ۾ ڪمزور نه اولاد ڪنداسين. الله اڪبر آمنه جو لال مڪي کان مديني، مديني کان بيت المقدس، بيت المقدس کان پهريون آسمان، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان، سدرة المنتهيٰ، منهنجو سائين عرش معليٰ تي آيو، الله اڪبر ڇا ته منظر آ، منهنجو سائين سدرة المنتهيٰ تي آيو، منهنجو سائين رب جي عرش تي آيو، منهنجي سائين جي پيرن مبارڪن ۾ چپل مبارڪ پاتل آ، منهنجي سائين جي دل ۾ خيال آيو، اڄ ڪائنات مان محمد ڪريم جي قدمن جي هيٺان آ، اڄ رب جي عرش تي آيو آ، وڏي مقدس جڳهه آ، وڏي اعليٰ جڳهه آ، منهنجي سائين پنهنجي چپل مبارڪ لاهڻ جي ڪوشش ڪئي، رب فرمايو، او منهنجا محبوب! چپل لاهڻ جي اجازت ناهي، چپل سميت مان الله جي عرش تي هليو آ. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان. احسان ٿي ويا جو جڏهن سمورن نبين کي معراج فرشن تي ٿيو هو، اڄ منهنجو معراج تنهنجي عرش تي ٿو ٿئي. او منهنجا ڪريم الله! مان ته ادب سامهون رکي ڪري چپل لاهڻ جي ڪوشش ڪئي. او منهنجا ڪريم رب! موسيٰ ڪليم الله طور سينا تي توسان هم ڪلام ٿيڻ آيو. موسيٰ کي به پيرن ۾ چپل پاتل هئي. تو موسيٰ کي حڪم ڪيو، فاخلع نعليک انک بالواد المقدس طوٰي. او موسيٰ پنهنجي چپل کي لاهه، هيء مقدس وادي آ، هي مقدس مقام آ، هيء مقدس جڳهه آ. او منهنجا رب! هوء زمين هئي، هي آسمان آ، هو فرش هو، هي تو الله جو عرش آ. الله اڪبر! ڪائنات جي رب فرمايو هوندو، او منهنجا محبوب! سڄي ڪائنات کي مان الله تنهنجي ڪري خلقيو آ. او منهنجا محبوب! آسمانن کي تنهنجي ڪري خلقيو، زمينن کي تنهنجي ڪري خلقيو، سج چنڊ تارن کي تنهنجي ڪري خلقيو، سمنڊن دريائن کي تنهنجي ڪري خلقيو، جانورن پرندن کي تنهنجي ڪري خلقيو، انسانن جنن فرشتن کي تنهنجي ڪري خلقيو. او منهنجا محبوب! سوا لک نبي آيا تنهنجي صدقي آيا، آدم صفي الله آيو تنهنجي صدقي آيو، نوح نجي الله آيو تنهنجي صدقي آيو، ابراهيم خليل الله آيو تنهنجي صدقي آيو، اسماعيل ذبيح الله آيو تنهنجي صدقي آيو، يوسف صديق الله آيو تنهنجي صدقي آيو، داؤد خليفة الله آيو تنهنجي صدقي آيو، موسيٰ ڪليم الله آيو تنهنجي صدقي آيو، عيسيٰ روح الله آيو تنهنجي صدقي آيو. او منهنجا محبوب! سڄي ڪائنات کي خلقيو مان الله تنهنجي ڪري. او منهنجا محبوب! اڄ پنهنجي چمپل پائي مان الله جي عرش تي اچ ته سهي، تان ته مان الله جي عرش کي تنهنجي چمپل جي مٽي لڳي ته مان الله جي عرش جو شان به وڌي وڃي. الله اڪبر ڪبيرا اهو رحمت للعالمين جو معراج واري رات منهنجو سائين ايڏين بلندين تي هو جو سڄي ڪائنات مديني جي پير جي قدمن جي هيٺان هئي. ڪلام مقدس نازل ٿيو آمنه جي لال تي. مسلمانو! ان ڪلام مقدس کي نازل ڪرڻ وارو رب ڪريم به وڏي شان وارو نوراني مخلوق جو سردار جيڪو قرآن جو پيغام کڻي آيو وڏي مان وارو ڪلام الله جي شخصيت تي نازل ٿيو آمنه جو لال وڏي فضيلت وارو. پوء مسلمانو! جيڪو حافظ سڳورو ان قرآن کي پڙهي ٿو نه اهو حافظ سڳورو به عام ناهي وڏو خاص آ. ها ان جو وڏو شان وڏو مرتبو آ وڏي فضيلت آ. اڄ اوهان ڀوتارن جي بنگلي تي ويندؤ نه سائين هي ڀوتار جو خاص ماڻهو آ هن جي سفارش تي بابا پنجن ماڻهن کي نوڪري ملندي. ها سائين بابا هي سردار جو صفا سڄو هٿ آ. بابا هن جي سفارش تي سائين 70 ماڻهن کي نوڪري ملي آ. ها دنيا وارا ڪندا آهن نه سائين. ليڪن جڏهن محشر جو ميدان هوندو نه. ڪي ڀوتارن جا خاص هن، ڪي رب جا خاص هن. ها ليڪن قيامت جي ڏهاڙي رب جا خاص ڪهڙا هوندا؟ حافظ سڳورو ايندو، منهنجا ٻانها تون مان رب ڪريم جي رضا جي ڪري قرآن پڙهي آيو آهيان نه، قرآن کي سيني ۾ جڳهه ڏئي آيو آهيان نه، هاڻي توکي ڏهن جي ڪوٽ آهي، جهڙن تي دل رک، هٿ رک، جن تي جهنم واجب ٿي وئي هجي، انهن ڏهن ڄڻن کي پنهنجي ڪوٽا مان پاڻ سان گڏ جنت وٺي وڃ. عالم سڳورو ايندو منهنجا ٻانها تون مان الله جي رضا جي ڪري ڪلام الله جي تعليم حاصل ڪري آيو آهيان. 70 ماڻهن جي تنهنجي لاء ڪوٽ آهي، اهي 70 ماڻهو جن جي مٿان جهنم واجب ٿي ويو هوندو. منهنجا ٻانها بس 70 ماڻهو جيڪا تنهنجي دل چئي انهن کي وٺي جنت پاڻ سان گڏ وٺي وڃ. هي عالم جو شان، هي حافظ جو اهو ڪهڙو منظر هوندو جو حافظ صاحب بابا تون اچ ته جنت هلون. اما تون اچ ته جنت هلون. ادا ڀلا تون اچ جنت هلون. يار هي منهنجي پاڙي جو چڱو ماڻهو يار تون اچ جنت. الله اڪبر ان جي ڪري حافظن سان وقت گهڻو گذاريو عالمن سان وقت گهڻو گذاريو جو قيامت جي ڏينهن توهان کي سڃاڻين به سهين. ها سائين ها ائين نه ته حافظن سان جهيڙا ڪيو ته ڏسي منهن ئي ڦيري ڇڏين. مدرسن جي خدمت ڪيو، مساجد جي خدمت ڪيو. مان دعا ٿو ڪيان الله رب العزت هن اداري کي قيامت جي صبح تائين شاد ۽ آباد رکي. الله رب العزت برادران اسلام قاري مولا بخش صاحب ۽ قاري الله بخش صاحب انهن جي محنتن کي قبول فرمائي ۽ الله تبارڪ و تعالي جن حافظن قرآن پاڪ جي تعليم کي مڪمل ڪيو آهي قيامت جي ڏهاڙي انهن کي سرخرو فرمائي انهن کي پنهنجي اکين جو ٺار بڻائي انهن کي دين اسلام جي خدمت جي لاء قبول فرمائي. رات جو ڪافي حصو گذري ويو آهي زندگي آهي وري ڪڏهن ملاقات ٿيندي زندگي باقي ملاقات باقي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.